ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى رازى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 2-ئاينىڭ 6-كۈنى. تۈنۈگۈن رۇس ۋەتەنداشلارغا لېكسىيەدە سۆزلىگىنىمىزدەك، ئۇيغۇرنىڭ ۋەزىيىتى توختالغىنىمىزدەك، مەسىلەن، ئالايلى، 1-ئاينىڭ 19-كۈنى خىتاي كومپارتىيەسى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش جىنايىتى ئۆتكۈزدى، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى. ئېسىڭىزدە بولسۇن، بىز ھازىر سىلەرگە سۆزلەۋاتقان، بۈگۈن داۋاملاشتۇرۇپ سۆزلەيدىغان لېكسىيە. شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا نازارەت قىلىش ۋە تىزگىنلەش ۋەھىمىسى شۇ دەرىجىگە يەتتىمۇ ياكى شۇ دەرىجىدە ۋەھىمىلىكمۇ؟ دېگەن ماقالە 1-ئاينىڭ 29-كۈنىدىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرىدا مەتبۇئاتتا، يەنى The Intercept دەيدىغان، The Intercept دەيدىغان مەتبۇئاتتا ئېلان قىلىندى. 1-ئاينىڭ 19-، 1-ئاينىڭ 29-، 10 كۈنلۈك ۋاقىت. 10 كۈن ۋاقىت ئۆتتى، 29، ئەمدى 2-ئايغا كىرگەندە، 2-ئاينىڭ 2-كۈنى، 2-ئاينىڭ 3-كۈنى بۈيۈك بىرىتانىيە، ئەنگلىيە BBC ئۇيغۇر مەزلۇملىرىنى ئىنتېرۋيۇ زىيارەت قىلىپ، يەنە بىر قېتىم پارتلاش خاراكتېرلىك بىر خەۋەرنى، يەنى ئۇيغۇر خانىم-قىزلىرىنىڭ يىغىۋېلىش جازا لاگېرىدا خورلانغانلىقى توغرىسىدا خەۋەرنى پۈتۈن دۇنياغا تارقاتتى. مۇشۇ ئۈچ خەۋەرنى بىر ماكان ياكى بىر ۋاقىت ئىچىگە قويۇپ، تەھلىل، تەسەۋۋۇر قىلسىڭىز، ۋەتەندىشىم، تەسەۋۋۇر جەريانىدا ئۆزىڭىزنىڭ ھەقىقەتلىرىگە ئىگە بولىسىز. بۈگۈن بىز سىلەرگە ئۆتكەندە داۋاملىق سۆزلەۋاتقان ھېلىقى 1-ئاينىڭ 29-كۈنى ئېلان قىلىنغان شىنجاڭدا نازارەت قىلىش، تىزگىنلەش نېمە دېگەن ۋەھىمىلىك؟ مىليون ساقچىنىڭ سانىدانى ياكى سانىدانى ياكى خانىدانى ئاشكارىلاندى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 3-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى شاۋرەن. شاۋرەن تەرجىمە قىلدى، تەھرىرلىدى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ سىلەرگە سۆزلەۋاتقان لېكسىيىمىزنىڭ ئۈچىنچىسى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگو كومپارتىيەسى شىنجاڭدا ئىرق يوقىتىش ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى دەپ بېكىتكەندىن كېيىن، 1-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكىدا The Intercept، ئامېرىكا مەتبۇئاتى تور بېتى مىليون ساقچىنىڭ، يەنى خىتاي ساقچىنىڭ سانىدانىنى ئاشكارىلاپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىنى چۆچۈتىدىغان، بەلكى ھەممە يەرنى قاپلىغان نازارەت قىلىش ۋە تىزگىنلەشنىڭ تەپسىلاتىنى پاش قىلدى. كىچىك ماۋزۇ: ئۈرۈمچىدە نازارەت قىلىش. ساقچىلار تېررورىستلارغا ياكى زورىۋانلارغا قارشى تۇرۇش خەنجىرى دەيدىغان بىر ھەرىكەت نامى ئاستىدا ئاھالىلەر تېلېفوندا سۆزلەشكەن پاكىتلارنى چۈشۈرۈپ، ھەتتا بىر ئۆيدە ئۈچ، كەچۈرۈڭلار، بىر كۈندە ئۈچ قېتىم، تۆت قېتىم قاچىلايدىغان بولدى. ئاشۇلارنى چۈشۈرۈش ئۈچۈن ياكى سانىدان قاچىلاش، بىر كۈندە ئۈچ قېتىم ياكى تۆت قېتىم قاچىلايدىغان بولدى. ئۆتمۈشتە چەت ئەللەردە ئۇيغۇرلار ۋە باشقا ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ ھەممىسى نازارەت قىلىندى. ئۆتكەنلەردە ئۇلارنىڭ ئەركىنلىككە تەلپۈنگەن ئارزۇلىرىنى ۋە مۇستەقىللىق ئارزۇلىرىنى ئۆچۈرمەكچى بولدى. دائىرىلەر ھەر ھەپتە بايراق چىقىرىش مۇراسىمىغا كىم قاتنىشىدۇ، كىم قاتناشمايدۇ، دىققەت قىلىدىغان بولدى. شىنجاڭدىن باشقا رايونلاردا ئۇيغۇرلارنى قوبۇل قىلغان رايونلاردا ياكى ئۇچرىشىش كەڭ دائىرىلىك نازارەت قىلىندى. بۇ كىشىلەرنى گۇمانلاندۇرغان سەۋەبلەردىندۇر. ئىسلام دىنىغا ئىشىنىش خەتەرلىك سىگنال دەپ قارىلىپ تەكشۈرۈشكە باشلىدى. چىراي پەرقلەندۈرۈش ۋە گېن بىيولوگىيەلىك پەرقلەندۈرۈش. دائىرىلەر كىشىلەرنى مەجبۇرلاپ بىيولوگىيەلىك ئالاھىدىلىكنى تەكشۈرۈش پىلانىغا قاتناشتۇردى. ئومۇمىي خەلق ساغلاملىق پىلانىغا ئاساسلانغاندا، يۇقىرىقىلارنىڭ چىراي پەرقلەندۈرۈشكە قاتنىشىشى، تىل تونىنى تەھلىل قىلىش، مۇشۇ ئاۋاز ئېغىزدىكى گەپنى تەھلىل قىلىش جۇمۇ، تىل تونىنى تەھلىل قىلىشقا ئىمزا قويۇشنى تەلەپ قىلدى ۋە گېن بىلەن تەمىنلەشنى تەلەپ قىلدى. بۇ تەرتىپلەرنى تەسۋىرلەش خاتىرىسى كۆرسەتتىكى، بۇ ساقچى سىستېمىسىنىڭ بىر قىسمى ئىدى. كولورادو ئۇنىۋېرسىتېتىنىڭ بوردى، شۇنداق تەرجىمە قىلدىم ئەمدى، تارماق مەكتىپى تەتقىقات مەركىزىنىڭ ئىنسانشۇناسى، دوكتور ئاشتى تەتقىقاتچىسى بېلېر مۇنداق دېدى. بېلېر مۇنداق دېدى: دائىرىلەر ئومۇمىي خەلق ساغلاملىق پىلانىنىڭ نازارەت قىلىش ئۈچۈن تۈزۈلگەنلىكىنى ئىزچىل ئىنكار قىلىپ، بۇ پەقەت ئاممىۋى ساغلاملىق پىلانى دەپ تۇرۇۋالدى. ھۆججەتتە بولسا بۇ پىلاننىڭ ساقچى سىستېمىسىنىڭ بىر قىسمى ئىكەنلىكى ئوچۇق چۈشەندۈرۈپ بەردى، دېدى بېلېر، تەتقىقاتچى بېلېر. سانىداننىڭ دوكلاتىدا مۇنداق ئاشكارىلاندى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.